bon. السلام عليكم. مرحبا بكم هنا عندنا لما ديجيتال دونك لا 4 ايديسيون. هاد ليديسيون هادي انا حين نهضروا على لو فريلانس اون الجيري. بون افون تو نقول لكم صحيتكم و on se présente donc Sofiane, responsable commercial, Walid, développeur web et mobile. Bon, كما قلنا لكم هاد لا 4 ايديسيون انا راح نهضروا على لو فريلانسر اون الجيري. هاد لو دومين هذا تاع لو فريلانسر اون الجيري وشنو هما لي دومين داكتيفيتي تاع هاد لي فريلانسر، لي زافونتاج اي انكونفينيون، وراكم رايحين تبوزيو لي كيسيون تاعكم وديروا تانيك لي كومونتير تاعكم au cours du live هذا. بون ما نطولوش عليكم. دونك وليد وشنو هو هذا الفريلانس اون الجيري؟ دونك جو بونس كون اون فا كومونسي بار اون ديفينيسيون. لا بيان سور بسم الله. السلام عليكم مرحبا بكم. désolé pour le retard كان عندنا quelques problèmes techniques c'est pour ça. donc راكو نورمالمون شفتوا البروغرام راح نبداو بون انتروداكسيون. دونك نديرو au moins une définition تاع على واش انا نهضروا. دونك لو فريلانس كاسكو لو فريلانس سما une définition brève تاع لو فريلانس. دونك le freelancer est un travailleur indépendant, bénéficie d'une certaine liberté, aucun contrat de travail de type CDI ou CDD bien sûr, ou il facture afin d'effectuer des missions. Donc, je vais expliquer la définition. Donc, un freelancer, c'est une personne professionnelle qui œuvre dans un domaine spécifique, où il va travailler avec des entreprises sans pour autant être un salarié avec l'entreprise. Donc, une entreprise qui a un besoin dans un domaine spécifique va chercher une personne qui est externe avec qui elle va collaborer. Ou la personne a un statut d'une entreprise. C'est grosso modo la définition de le freelancer. Donc voilà, est-ce que si j'étais clair. Donc on passe. Maintenant, je vais faire la dernière section, comme les questions comme si vous voulez les poser, ou là des interactions, si vous voulez interagir maintenant, vous êtes les bienvenus. Donc le statut de freelancer en Algérie, donc comme on dit, هذا هو الموضوع تاعنا. Donc Sofiane, on a les questions en fait? Non. Donc pour le moment, il n'y a pas de questions. Il n'y a pas de questions, ok. Donc voilà. Donc le statut de freelancer en Algérie, pour l'instant, donc il n'est pas encadré par la loi. Le freelancer n'a un statut juridique bien défini, à proprement dit, comme on dit, en Algérie. Quand on à titre d'exemple, en France, il y a le statut d'auto-entrepreneur. Un professionnel qui maintenant un an, il peut ouvrir un registre de commerce ou كما يقولوا يدير les activités تاعو وعنده un registre commerce donc il peut facturer quand même, عنده un identifiant et tout, mais ما عندوش une siège quelque part, ما عندوش un siège, il n'est pas obligé d'avoir un siège. Donc عنده تسمى le statut تاع auto-entrepreneur, c'est un statut كما يقولوا bien défini ou اللي يجي sur mesure les freelancers, donc il n'est pas considéré comme étant une entreprise. Voilà. Sinon donc néanmoins il y a d'autres statuts qui existent en Algérie. Par exemple il y a le statut de consultant. Les gens qui travaillent dans le management ou le marketing savent qu'ils ont la possibilité donc de pratiquer leur activité sans pour autant avoir un registre commerce. Voilà. Ou qu'il y a les artisans. Donc je pense à les photographes ou les graphistes ou les cinéastes. Ils ont leur carte d'artisan. Je pense que même les acteurs ont la carte d'artisan. Donc ils peuvent exercer leur fonction sans pour autant appartenir à une entreprise telle qu'on la connaît, où il y a un siège et tout. Voilà, c'est la différence entre une entreprise et un freelancer, c'est beaucoup plus le statut هذاك ou la section اللي راح نشوفوها من بعد وين راح نديرو un comparatif بين un freelancer ou une entreprise كما يقولوا كي نقابلوهم تما راح تبان لا فري ديفيرونس
entre un freelancer donc et une entreprise. دونك على حسب واش فهمت وليد à l'étranger دونك كاين هاد لو ستاتيو هدايا عند لي ماركتور عند لي مانجمنت اي تو نو هذه اون الجيري انا اون الجيري تما كاين اللي في السيكتور تاع الماركتينغ والمانجمنت اي تو عندهم ان ستاتيو سبيسيفيك تما دو كونسلتون وين ils peuvent تما exercer leur activité sans pour autant avoir la couverture d'entreprise هذيك اللي انا نهضر عليها. دونك حبيت تقول لي بلي سي ان فريلانسر اوفيسيال. Voilà. C'est des secteurs bien définis. Très bien. Alors que fait le domaine, je sais pas, par exemple, à titre d'exemple, le web ou le graphisme, non. Non, le graphisme, c'est un nom des cartes d'artisan. D'artisan, d'accord. Les développeurs là. Non, les développeurs, حقرانا صديقي. ما كاش كيفاش. Ok. Donc on nous dit bonjour. مرحبا بكم. Voilà. Donc, on attend toujours des questions. Ok, donc نديرو un tour sur عندنا des plateformes هنا présentes en Algérie qui encouragent هاد la nouvelle forme d'activité اللي هي الفريلانس. Donc je pense que beaucoup d'entre vous يعرفوا la plateforme Freehali qui joue le rôle d'intermédiaire entre هذاك le freelancer ou هذاك le client final وين elle va garantir le client final هذاك كما نقولوا un remboursement dans le cas où le freelancer هذاك كما يقولوا il tient pas ses engagements donc soit du côté تاع les délais ou là du côté تاع le cahier de charge والفريلانسر هذاك il va ثاني garantir كما نقولوا il va prendre son dû à la fin تاع الترافاي هذاك demandé ou donc la plateforme elle va prendre une commission ou راح t'encadrer le tout باش كما يقولوا pour que tout se passe dans les règles كما يقولوا. Voilà, qu'il n'y ait pas de dérapage. Voilà, كاين ثاني une autre plateforme اسمها فريلانسر الجيري. Voilà, donc le site web c'est freelanceralgerie.com. Donc كما راك تشوف سفيان beaucoup de plateformes se lancent في هذا الكرينو هذايا و je pense c'est un créneau porteur dans la mesure où كما يقولوا راح تبين des talents cachés parce que كاين certains esprits كما يقولوا ils sont créatifs ou compétents mais ils ne se voient pas يعني des fonctionnaires dans une entreprise où ils pointent من 4 وين parce que le statut de freelancer quand même garantit une certaine liberté. راك فاهمني donc في البلانينغ même كما نقولوا في البلان d'action تاعو تما il s'organise. Il est indépendant. Exactement. Donc, il est indépendant. Très bien. Bon, on a une question. Comment se fait payer un freelancer? Ou je pense que la question elle s'est posée qu'elle a la plateforme avec. Voilà, donc qui connaît la plateforme avec, donc c'est la plateforme avec qui va garantir le paiement du freelancer avec à la fin le deal avec. Sinon, qui connaît un freelancer, bon, c'est vrai que les garanties le paiement مع الآخر صعب شوية. Donc, ça dépend du freelancer ou la politique تاعو. Donc, soit il dit tout dès le départ, il dit la totalité dès le départ, ou il dit 50% d'avance, 50% à la fin. ولا كيما حنا لي ديفلوبر حنا كما نقولوا اون دي نينجا حنا نقدروا نديروا باغ اكزومبل اون باك دور تما في البروجي تاعنا ولا وكيما يخلصناش اون فا ديتروير كاريمون واش خدمنا ولا دونك شغل حنا عندنا موين دو بريسيون مي سي فري كو لو ستاتيو كيما نقولوا بلاغ ابار سي فري كو لو ستاتيو تاع الفريلانسر هذايا عنده هاد لا نوسيون دو ريسك هذا وين كابابل كما نقولوا وكان ما ديفينيش مليح لي تيرم دو كولابوراسيون مع لي كليون هذاك فينال il se peut que c'est vrai qu'il se peut que tu ne seras pas rémunéré في l'activité avec les درتها ولا la fonctionnalité avec اللي خدمتها. Même si نتوما كيما قلت لي vous pouvez faire des عندكم يعني des voilà des techniques كيفاش حتى هذاك la plateforme, le site ou le développement avec mes déroches, mais quand même, vous avez perdu du temps. Bien sûr, donc de l'effort, bien sûr. Un effort, exact. Parce que dès le بالك بلي un freelancer ما دابيه البلانينغ تاعو يكون بلان. دونك شارجي، دونك كي يدخل واحد في البلانينغ تاعو، دونك راه يدخل في البروسيس
Donc, راح بالك il va كيما نقولوا il va كيفاش يقولوا il va se mettre en difficulté يعني باش يزرب له لهذاك لو كليون ولا باسكو عنده ان انغاجمون كومون مورال معاه و vers la fin ما راحش يدي ميم با son dû donc c'est dommage quand même mais كيما قلت لك pour l'instant je pense pas que qu'il y ait beaucoup de cas وين صراو هكذا دي كا وعما كونيسونس انا و جو سي با كيما نقولوا اذا كاين دي فريلانسر هنا يتبعوا فينا وصرا لهم دي موفيز اكسبيريونس ماذا بينا نبارطاجي تما في لي كومونتير وننقلوا ليكسبيريونس تاعكم لودونس تاعنا. على كل حال لا كيسيون سو بوز دالما انت اسكو خدمت en tant que freelance؟ وي خدمت انا en tant que freelance et vous n'avez pas eu de surprise. Vous n'avez pas eu de surprise. انا pour l'instant الحمد لله سيكون واش مليح حنا في الجزائر سي كنخدموا بوكو بلوس مع دي جون اللي نعرفوهم. دونك انا لي جون اللي خدمت معاهم سي دي جون اللي نعرفهم دونك جي با يو ريكور تما دي بلاتفورم كيما فريهالي ولا باسكو تقدر تكون اون بون التيرناتيف. وي كيما نقولوا اون بون التيرناتيف بصح سي با اون سوليسيون فينال انا جو بونس باسكو لا لوا لازم تدخل وتنكادري هاد لاباراتيك هذه باش كيما نقولوا هذاك البريستاتير هذاك يقدر يحمي روحو تما اوزيو دو لا لوا كي يدير سا بريستاسيون دو سيرفيس يكون ريمونيري يديكلاري ثاني لي زامبو باسكو علاش الفريلانسر ما يديكلاريش وهذه جو بونس شغل سا انفلونسي تما على ليكونومي دو بيي وماشي حاجه مليحه كيما نقول. و جو بونس على كل حال لاحقين ليها كيما بار اكزومبل لي سيت les sites e-commerce. Bon, on a entendu qu'une loi a été votée et validée. Ou sinon, voilà. Bon, une question de Zaki. Salam. Quelles sont les compétences les plus demandées et les plus rémunérées dans le monde du freelance? Bon, je détiens pas la vérité absolue. انا دوك راح نهضر لك على sur la base de mes connaissances انا في الدومين تما يقولوا دو لا كومونيكاسيون تصرا بزاف هذه تاع الفريلانس الدومين تاع لا كومونيكاسيون تما وين دي ديفلوبور دي غرافيست ولا ميم دي ريداكتور تاع لي تكست ميم في لا ريداكسيون فوالا ميم لا ريداكسيون تاع لي تكست لا تراديكسيون تاع لي تكست elle se fait يعني régulièrement donc le community management aussi voilà attends après la deuxième partie مش فهمتش تاع لا كيسيون قال لك les plus demandés et les plus rémunérés dans le monde. Je pense les plus rémunérés راح يكون بالك الجرافيزم راح كما يقولوا donc il détient voilà le top mais بعد في الديفلوبمون sur des grands projets ça peut chiffrer ثاني ما تقدرش تعطينا بيبري faut que ça dépend du projet ça dépend du projet ça peut dépasser يعني facilement les 100 000 dinars qui ouais 100 000 200 000 بالك حتى 300 000 كيكونوا دي بلاتفورم كبار ويدخلوا فيها بوكو دو تكنولوجي دونك يعني ça peut un tarif horaire non non justement le freelancer راح يفacturer sur la base d'un tarif horaire justement voilà parce que le freelancer fonctionne pas comme une entreprise باش تروح دير لو دوفي تاع نيمبورط كال سيرفيس اللي راح ديرو وهنا ما حنا سي فري بالك راح نتحسوا بلي رانا نهضروا بزاف على لا كومونيكاسيون باسكو حنا رانا في الدومين مي انا جو فو كيما يقولوا نهضروا فاغمون ونهضروا على كاع لي سيكتور دونك une entreprise qui va faire un service une entreprise qui va faire un service تما راح تدخل بلان بارامتر كي تروح دير لو دوفي تاعها. عندنا بروبليم تكنيك جو بونس مع لاباري فوتو. فارس اسمح لنا برك ان مومون اليوم لي بروبليم تكنيك هذوما مازال je pense pas que c'est l'appareil non c'est l'appareil photo parce que سمعتها c'est bon voilà c'est bon ok c'est bon désolé
ديجا صارت لنا مع الميكرو وين ما حش ما يمشي دونك رانا نمشيو بالميكرو تاع اللابتوب تاعنا مي بون ليسونسيال صرا اللايف و اون كونتينيو دو شو جوز اون كيما يقولوا. Bon, une autre question. Bon, Widi, on va lui poser la question. Elle dit, au fait, la plupart des entreprises cherchent un profil freelance dans le domaine du commercial et proposent un pourcentage après réalisation des objectifs. Sachant que le freelancer utilise ses moyens, le téléphone, la voiture, afficher plus, voilà, le téléphone ou le véhicule. هذا عطانا بكل حال une information. ويدي بون ويدي اذا كيما يقولوا يستعمل سي بروبر موان دونك يزيدهم في لا فاكتوراسيون من بعد دونك ما على باليش هنا سي راك حاب انت تجوز تسمى بروبليماتيك ولا باسكو انا جو بونس با سي اون بروبليماتيك باسكو لو كان تيتيليزي انت تي بروبر موان لازم تزيدهم في لا فاكتوراسيون من بعد سي نورمال. انا جو بونس فهمت انا لا كيسيون تاعو ميم سي بوتيتر كو هذا لو سيستيم ما يقدرش يتندرب مع لو دومين تاع la communication, c'est que par exemple, un freelancer, il va créer une plateforme web. D'accord. Il va créer. Ça va être un commercial. Il va créer par exemple une plateforme web sans qu'il soit rémunéré à la plateforme. Tu m'as dit que la plateforme راح تمشي. حتى هذيك البلاتفورم هذيك راح تمشي باش يكون عنده ان بورسونتاج. اسكو سا سفي اسكو كاين باغ اكزومبل ان فريلانسر اللي راح يقبلها ولا لا؟ بون هادو سي دي تيرم اللي كيما نقولوا سي ان اكور اللي راح يكون بين هذاك الكليون وهذاك الفريلانسر. بون انا جو بونس ويدي واش حاب يقول لنا سي كو بالك حب يسوليني بروبليماتيك قولنا ويدي اذا فهمناك مليح دونك محسوب كومبو باللي l'entreprise هذيك ne va pas lui garantir تسمى دي موان وهذا هو اللي تاع فريلانسر ويدي دونك لو كان l'entreprise هي اللي تبدا تمد لك ان فيكول سيرفيس وهي اللي تبدا تمد لك الباني تو دونك اوطون كو ترجع كان امبلوي وخلاص دونك لو برينسيپ تاع فريلانسر سي سا دونك زيد كلاريفي لنا شويه ويدي نسينا لو بوين تاع الكومباراتيف سفيان دونك لازم او موان كومباريو بين une entreprise ou un freelancer donc لو كان نحبوا نديروا طابلو كومباراتيف بين لو كان انا en tant que client نروح نشوف ان فريلانسر ولا نروح نشوف une entreprise تسمى quelle est la différence واش راح تكون qu'est-ce qu'il y aura comme différence بين un freelancer et une entreprise donc راح تكون la tarification هنا كيما نقولوا le freelancer remporte le match haut la main وين il pourra تسمى donner des prix vraiment imbattables parce que ما عندوش les charges كما قلنا ديجا هو يديكلار با لي زامبو ولا ما يخلصش لي زامبو اون بليس ما عندوش ميم با كيفاش يقولوا ما عندوش ميم با تسمى لا لوكاسيون تاع لوكال ما عندوش بزاف لي شارج اللي داخلين لي شارج ادمينستراتيف لو لوايي لي سالير دونك هنا لو فريلانسر راح يكون عنده ان افونتاج بارابور على لونتربريز هنا فوالا لو دوزيام بوين راح تكون باش نكمل لك في هذا لو بوين جي تروفي انا واحد لو لي راسيو en Maroc ils ont parlé de 2,6 fois le prix. 2,6 fois le prix. Maintenant plus que le double. Voilà, donc bien l'agence ou le freelance, pour la communication digitale. Voilà, donc la communication digitale. Voilà, donc il m'a قلت لك في البري هنا فريمون الفريلانسر راح يمدي البري تري با وين سا سخا انتيريسون بور لي زونتربريز ما عندهمش دو غرو موان يرياليزيو لي طاش اللي حابين يديروهم دونك ان دوزيام بوين راح يكون لا بريز اون شارج لا بريز اون شارج هنا كيما نقولوا سي لونتربريز اللي راح تدي لافونتاج dans la mesure où il se peut que pour exécuter une tâche complexe le client هذاك aura besoin de plusieurs كما نقولوا domaines d'activité. Donc par exemple comme un exemple, donc par exemple je veux réaliser un site web donc راح يدخل فيها l'hébergement راح يدخل فيها le développement تاع un site web وراح يدخل فيها le graphisme. Donc هنا نسحق 3 domaines باش نرياليزي انا le site web تاعي. لو كان انا نروح dans une entreprise spécialisée راح تجيري لي كاع l'ensemble وكل شيء كونسنتراليزي. Pardon.
لو كان نشوف لو كان نحب نشوف في الفريلانس دونك جو سري اوبليجي نشوف ان هيبرجور ونشوف ان ديفلوبور ونشوف ان جرافيست وندير لا سينكرونيزاسيون بيناتهم باسكو الجرافيست يليفري لي دونك راح نبدا الديفلوبور لو ديفلوبور باك يصرا له ان بروبليم دونك كيما يقولوا هنا واش كيما واش قلت لك سفيان اللي ما عندوش لي مويان جو بونس que راح تكون عنده une bonne alternative اذا ما عندوش لي مويان لازم هو يجوي jouer le rôle d'intermédiaire ويسينكرونيزي بين هاد الثلاث بارتي هنا في ليكزامبل تاعنا هنا. Reste une partie aussi importante, surtout pour la création d'un site web, là par exemple, une plateforme chez Ekbera, c'est le support technique. Le support technique. C'est qu'une agence peut peut-être assurer le support technique. Non, mais un freelancer... Non, هنا تقدر تكون فلونطونت مع الفريلانسر هذاك. انا كيما بوزاو لي لا كيسيون اسكو خدمت انت اون فريلانس انا خدمت اون فريلانس وكنت ناطيري لو سيبور. ومازال تاسيري لو سيبور تكنيك. دونك هذا راح يكون نونطونت بين هذاك الكليون وهذاك الفريلانسر. نافونسي في لي كيسيون bien sûr. Bon, une autre question تاع محمد نجيب ضيف الله. Donc هذا قال لك quels sont les avantages d'un freelancer dans le digital. Apparemment, il suit le... Voilà, donc Mohamed Najib تبع برك الكومباراتيف دوكا وراح يبان لك لا ديفيرونس. Voilà. Donc Iman Meddahi هذه قالت لك quels sont les défis de ce métier pour les informaticiens en Algérie? Les défis c'est que étant il y a une informaticienne بالك راح نقول لك باللي لا كاليتي في السيرفيس راهي ناقصه هنا في الجزائر يعني كو سو سوا بالك في الانفورماتيك صراحه شويه اونفان بالك سي موان مي بصح في الويب كومام ناقصه شويه دونك لو ديفي سي دو بوفوار ريليفي كما نقولوا لو نيفو جلوبال تاع الويب هنا في الجزائر والفريلانسر عنده كما نقولوا سون رول ا جوي في هذا لو ديفي هذا. Apparemment, il y a tellement de questions, je me suis mal... Bon, elle a reposé la question, je me suis mal exprimé peut-être. Bon, on repose la question. Alors, je vous demande, est-ce normal qu'on propose un pourcentage après réalisation des objectifs? Or que nous notons que freelancers, on utilise nos propres moyens, notamment le téléphone, la base de données, ordinateur et même un véhicule. هنا واش نقول لك اسكو سي نورمال ولا سي با نورمال دونك هذا سي ان اكور دونك هذا الفريلانسر اذا اكسبتي لاكور هذا مع الكليون هذاك فينال وعنده ان بورسونتاج دونك عنده ان بورسونتاج في الريفوني تاع البروجي هذاك اكزاكت دونك اذا عنده ان بورسونتاج جو بونس كو راهو غانيون في لافير اذا كان ان بروجي بروميتور دونك جو بونس انا سي اون كاستيون كيما نقولوا داكور بين هذاك الفريلانسر وهذاك الكليون دونك اذا الفريلانسر سا لارونج d'avoir un pourcentage ويمشي sur ses propres moyens donc c'est un choix qu'il a fait il faut assumer اذا نو هو راه حاب صوندو دي الديبار ما راه حاب يدي كما نقولوا حاب يدي الشقا هذاك ولي موان تاعو هذاك يديهم دراهم دي الديبار وما يريسكيش دون لافونتور تاع البروجي هذاك بالك شافو ما ني با بروميتور ولا ما عندوش ان افونير دونك هكذا كان واش نقول لك نكونسييك تيكزيكوتي تدي دراهمك و سي بون هاد لو بون Widi, donc Widi, je pense que vous savez bien. Bon, Widi, il confond un peu entre le freelancer et travailler en mi-temps ou la travailler avec un pourcentage. Parce qu'il existe ce genre de travail. إذا تسمح لي سفيان إذا ولات donc Midi c'est مش هذاك l'informaticien. Non, mais c'est l'informaticien. Donc un pourcentage sur un projet. ايه دونك انا كيما قلت لك ميدي ما بانليش انا وراه انكونفينيون دونك انت اذا راك داكور راك راح تكولابوري اذا ما راكش داكور ما تكولابوريش بلي تيرم هذوك اذا ما يساعدوكش بون باسكو في البورسونتاج اذا كان سيغ ان غرون بروجي راك راح تدي ان مونطون سوبيريور على قيس واش تعب واذا كان بتي بروجي تسمى راح تدي ان مونطون غير قيس واش تعب بون
freehali.com, donc la plateforme اللي هدرت عليها, nous félicite pour le live, le mode digital. Vous avez bien résumé les avantages du freelancing. Même si on a نهضروا على les avantages et les inconvénients تاع مازال ما كملناش الطابلو تاعنا. دونك دوك نلحقوا لا فيابيليتي نزيدو نهضروا شويه. بون ايمان مداحي هذه قالت لك اسك سي بوسيبل دو فار un tableau comparatif côté employé et non pas employeur. Donc par rapport aux développeurs qui travaillent dans l'entreprise ou en freelance, quel avantage et inconvénient. هذه قالت لك دير انا فاهم بصح هي ماهيش فاهمه. بون ايمان لو سوجي تاعنا اليوم راهو نهضروا على لو فريلانس، لو ستاتيو تاع الفريلانس اون الجيري. ماناش نهضروا تما نهضروا على ستاتيو تاعو دونك نهضروا جوريديكمون، نهضروا ثاني كيفاش يقدر يتعامل مع لو كليون فينال ونكومباريو مع لي انتربريز. دونك ماناش نهضروا على الفريلانسر طونك كما يقولوا امبلواي ولا باش نديرو طابلو كومباراتيف، مي يقدر يكون لوبجي دان سوجي بروشان ان شاء الله نديروه لايف ونقدروا كما يقولوا باش باسكو هذه سي ديمارش مليحه وين تقدر تكسبليكي كما يقولوا وراهم لي زافونتاج ولي زانكونفينيون تاع ايطون فريلانسر. وانا جو كونساي انا لي جون كما يقولوا ما يتكلوش على الفريلانس 100% باسكو الفريلانس 100% ما تقدرش تغارونتي يعني كما نقولوا دي مونطون ولا كما نقولوا ان ريفوني ستابل وين تقدر فوالا دير بها ان افونير لهنا ولا صافي اذا عندك دي كونتاكت يعني اون اور هذيك يا خويا فونسي. ابار سا جو بونس با انايا كو tu peux vivre تما دو فريلانس 100% في حياتك. C'est vrai que un freelancer مليح تكونوا il est voilà, c'est vrai que هذا الفريلانسر هذا الستاتيو هذا تاع فريلانسر il est libre donc يقدر يخدم الوقت اللي يحب. ما عنده plus de liberté. Voilà, mais ما عندوش un revenu assez stable. Donc le revenu تاعو il y a des fluctuations فيه. يقدر يحكم un projet يدي فيه مليح وكيما يقدر يقعد pendant une période. ولا باك واش مليح سفيان في الفريلانس سيك سي اون افون اكسبيريونس على لونتربرونيا باسكو كي تبدا في الفريلانس راك ليفري ا توا ميم دونك انت اللي راح دير لا جيستيون وانت راح تكون كونفرونتي ا تي بروبر ريسبونسابيلتي. دونك الواحد اللي راه حاب يلونسي باغ اكزومبل سون بروبر بيزنس ولا يقدر يبدا بالفريلانس باش يشوف كيما نقولوا ديجا يشوف لو مارشي واش فيه انا بيرسو انا بيرسو فوالا اكزاكت راح يشوف المارشي واش فيه وشنو لا دوموند واش لي كونترانت اللي حيكونوا من قبل ما يونسي روحو. داكور تري بيان. بون اف تي اس اف تي اس سي اس هذا كاع لي سي ولي اس فوالا. اسكو une entreprise peut collaborer avec des freelancers dans un projet digital. هذه سي كاسيون تري انتريسون باسكو علاش حنا درنا ان كومباراتيف اونتر ان فريلانسر و اون انتربريز وكاين دي كا وين يكولابوري فوالا هذه حاجه مليحه. دونك وي افيكتيفمون فارس لي فريلانسر يقدروا يكولابوريو بلوتو لي فريلانسر لي زونتربريز يقدروا يكولابوريو بور ان بروجي وحنا بيرسونيلمون ديجا اون لا في ديجا اوبافون سا بيان ريوسي الحمد لله على كل حال. الحمد لله. بون هشام يوبي هذا قال لك كي est le plus cher un freelancer ou un freelancer en web ولا une agence digitale. ريبوندينا على لا كيسيون هذه يا هشام. دونك في البريمي مون هضرنا عليها لا تاريفيكاسيون قلنا الفريلانسر va demander un prix vraiment cassé par rapport à l'entreprise parce que يقدر يهبط باسكو علاش الفريلانسر ما عنده اوكين شارج دونك الدراهم هذوك اللي يربحهم راح يروحوا كاريمون دون سا بوش طوندي كو اون انتربريز عندها بوكو دو شارج دونك سي نورمال كو لو بري راح يكون بلوز إليفي. هشام يوبي هذا قال لك le statut d'un freelancer en développement web en Algérie est légal au travail en noir. Comment faire avec les impôts? ليغال ما شكيتش ليغال ما شكيتش كيما قلنا لا لوا كيما نقولوا لي زوتوريتي فوالا لي زوتوريتي راهم على غماص راهم روطار يعني في هذا الدومين هذا دونك ما راهيش كوفر لا بارتي هذه تاع الفريلانس ما راهيش كوفر جوريديكمون دونك كيما قلت انت دوكا راك تخدم اونوار في الصح ما تقدرش تقول انايا نو راني ليجيتيم ولا
ما عندكش ان ستاتيو باسكو ما تقدرش تفاكتوري خلاص ماكش تخلص لي زامبو دونك ما تقدرش تقول باللي عندي ان ستاتيو ليجيتيم دونك واش نقول لك sauf qu'il y a des freelancers اللي عندهم des contacts مع des agences يفاكتوري بال commerce تاع ça peut se faire عندهم des connaissances. مي لاجونس باينه بلا حتدير اون كوميسيون صافي اذا كانت اون كونيسونس. Bon, numéro 1, y a-t-il une plateforme ou un site qui propose les offres des divers freelancers? قلناها انس كاين فريهالي بوان كوم دونك تدخل فريهالي سي لا بلاتفورم لا بلو كوني هنا en Algérie باش تمد تبروبوزي لي سيرفيس تاعك وهما راح يدو كوميسيون على لي سيرفيس تاعك وهما راح يغارونتيو لك لو كونتاكت مع الكليون هذا فينا. Très bien. Même si كاين ثاني une autre plateforme apparemment ما راهيش فونكسيونال ما فونكسيونال. فريلانسر الجيري بوان كوم دونك عسوا بالك من الفوق يعاود يولي. Donc Amin Kouissi, s'il vous plaît, comment faire pour se déclarer en tant qu'infographe freelance sans local? هذا يقدر يدير لا كارت هذا تقدر دير لا كارت ارتيزون دونك دير لا كارت ارتيزون وتقدر تولي تفاكتوري كدا وتولي كيما نقولوا كوفر جوريديكمون. Très bien. عبد المجيد شرفاوي هذا قال لك اسمح لي خويا ولكن العمل الحر فريلانس يقدر يضمنك دخل ثابت. المشكلة ماشي في العمل الحر، المشكلة في طريقة تسيير الموارد المالية. طريقة تسيير الموارد المالية كما قلت لك اسمه هذا هشام لا لا عبد المجيد اخي عبد المجيد كما قلت لك كما هضرنا من قبل قلت لي اسكو ان فريلانسر في الجزائر يقدر كما يقولوا يسلونس 100% دو. انا قلت لك الفريلانس هنا في الجزائر مازال ما ديموكراتيزا كما يجب الحال مي ابارامون خونا عبد المجيد راهو عنده دي كونتاكت وين يقدر ياسوري ان ريفونو اسي ستابل. دونك اذا انت tu peux t'assurer un revenu stable وراك تقدر تجيري مليح دراهمك وراك تقدر تعيش هكذاك حاجه مليحه بالعكس حاجه تفرح. راك هكذا كونسيديري كوم ايطون ان انتربرونور على كل حال. فوالا دونك ما عندوش لو ستاتيو دونك خصو غير هذاك لو ستاتيو هذاك ادمينستراتيف مي سينو راه يخدم اون طونك اجونس اكزاكت il a sa propre gestion il a ses propres contacts exact. فارس سيارة est-ce qu'il y a un avenir pour les freelancers en Algérie et surtout les développeurs web? اليوم الويب راهو اليوم الويب راهو بقوه. بون جو بونس كو وي عندهم ان افونير دو مومون وين حنا لا ديجيتاليزاسيون تاع لي سيبور وكامل راهي فري اون ريتار هنا في الجزائر. دونك عندنا كاين لا دوموند حنا وشنو برك كيما يقولوا لي زونتربريز ما يستيميليوهاش بزاف يعني. دونك حنايا بالك لا سوليسيون باش نستيميليو هاد السيكتور هذا سيك دي فريلانسر يبروبوزيو دي سوليسيون كاريمون. انا شفت انا دي فريلانسر هما يروحوا ديمارشيو عندي زونتربريز كبار ويبروبوزيو لهم دي سوليسيون كاريمون باش ينشطوا هاد كيما نقولوا هاد لا مانيير هذه تاع الفريلانس. بون امين لكم ميرسي يعطيك الصحه امين. دونك هشام يوبي ان فريلانسر peut-il se proposer comme un consultant et faire un contrat de consulting avec l'entreprise et payer à la fin 10% de l'IRG? Je pense que vis-à-vis de la loi est légal à condition de ne pas dépasser les 2 millions de dinars par an. Merci. Vous me confirmez ça? هشام خونا هشام باش نكونفيرميها لك ما نقدرش باسكو على باز حنا اوني با سما دي زافوكا ولا ما عندناش يعني كونيسونس بروفوند في لي لوا و لي تيكست اللي كاين هنا في الجزائر. دونك اذا كاين هاد لا فورمول دونك حاجه مليحه بزاف باسكو علاش هنا الفريلانسر راح يوفري سو كما يقولوا تحت لا توتيل تاع لا لوا. دونك راح يكون كوفر او ميم طون راهو يدير لاكتيفيتي تاعو. دونك اذا واش راك تقول كاين منو دونك حاجه مليحه.
و جو بونس كو او يهضر على لي كونسلتون اللي هضرنا في الدومين تاع الماركتينغ الكونسلتون. وفي الدومين تاع المانجمنت. با فورسيمون باسكو انا عندي اون كونيسونس وين يخدم فريلانس يدير دي فورماسيون كامل وينترفيني دي فوا ان طون كونسلتون. دونك جو بونس كو سا سفي. Très bien. Bon, apparemment, on n'en a pas d'autres questions. نكملوا الطابلو تاعنا سفيان. Le tableau, voilà. فوالا دونك درنا لا تاريفيكاسيون. قلنا الفريلانسر remporte le match كما يقولوا au la main. درنا la prise en charge. On a l'entreprise peut prendre en charge un projet de A à Z tandis qu'un freelancer راح intervenir dans une partie منه. La fiabilité, voilà, le troisième point c'est la fiabilité. Donc la fiabilité هنا ما نقدروش نقولوا que le freelancer est plus fiable que l'entreprise ou l'entreprise est plus fiable que le freelancer. هنا c'est au cas par cas. Malgré عندها l'entreprise un léger avantage. Notoriété. ماشي على نوتوريتي لونتربريز معروفه من لي زامبو معروفه عندها ايدونتيفيون تما عندها سياج الي تراسابل الي فاسيلمون تراسابل طوندي كو عندها ان ستاتيو ان ستاتيو اون انتيتي باينه دونك لوتر فوالا مي ومن بعد سا ريفيان لا كونسيونس تاع كل واحد منهم دونك دو باغ اي دوطخ كيما يقولوا دونك لونتربريز تقدر تلقى اون انتربريز ماشي فيابل وتقدر تلقى ان فريلانسر فيابل كوم يقدر يصرى الانفيرس يعني يكون ان فريلانسر ماشي فيابل وان انتربريز فيابل دونك هنايا كما قلنا كان ليجي افونتاج لونتربريز وين لي بيان ديفيني في نونتيتي وكما قولوا لي انجستري في الاخر فوالا عندها un registre commerce, un identifiant fiscal et tout, donc elle est facilement traçable. Surtout que il peut y avoir un contrat. Je ne parle pas d'un contrat moral, je parle d'un contrat physique qui n'est pas écrit, signé par les deux parties. Même avec le client, il يقدر تكون عنده quand même une certaine assurance. Effectivement. Sofiane, خليني نكمل dernier point تاع disponibilité ندورك à 100% les questions. Donc عندنا un dernier point هي la disponibilité. Donc في la disponibilité هنا je pense qu'il y a un léger avantage le freelancer. وكما يقولوا دائما c'est au cas par cas parce que علاش تقدر تروح avec une entreprise اللي ما عندهاش بزاف لا شارج donc elle peut assumer voilà كما يقولوا un volume طالع كيما تقدر تطيح عند فريلانسر وين عنده لا شارج وما يقدرش ياسومي دونك هنايا اذا اون بيرسون حابه ترياليزي اون طاش وكما نقولوا شافت دي زونتربريز كي افيش كومبلي دونك تقدر هنا يكون الفريلانسر اون بون التيرناتيف ولا ان كليون فينال اللي موافق يخدم مع فريلانسر وما ما عندوش في البلان تشارج تاعو كما نقولوا ان طون ليبر باش يرياليزي هذيك لاطاش دونك يسخا اوبليجي يميغري عند اون انتربريز اللي راح تجيري له لاطاش هذيك في المومون هذاك اللي راه حاب يكزيكوتي لاطاش تاعو هذيك. بون زكي هذا قال لك quoi faire s'il y a des budgets je pense donc sur l'application délivrant par un freelancer après son paiement. شكون هذا زكي؟ خونا زكي إذا تقدر تريفورمولي لا كيسيون تاعك باسكو quoi faire s'il y a des budgets sur l'application délivrant par un freelance après son paiement. هذا je pense budget. On sait jamais c'est un terme technique نتوما تاع لي دي باغ اوكي تسمى quoi faire عطيني تشوف لا كيسيون سفيان. Donc la question est quoi faire, que faire s'il y a des bugs sur une application délivrée par un freelance après son paiement. هنا تعاود contacter le freelance هذاك parce que je pense أنا عندك quand même le contacteur. Donc إذا just via une plateforme كيما فريها لي donc تعاود contacter la plateforme اللي راح تلعب son rôle en tant que personne tierce بيناتكم. Donc هي اللي راح تكونتاكتي لو ديفلوبر و elle va lui mettre la pression باش يريغلي واش لازم يريغلي واذا نو ما جيتش على اون بلاتفورم وانت كنت ان كونتاكت ديريكت مع هذاك لو فريلانسر دونك تعاود كونتاكتيه تو سامبلومون دونك اذا كان ان فريلانسر سيريو
راح يعاود يريغلي لي بوغ تاعو و تو فا اونتري دون لوردر ان شاء الله. Bon, c'est bon. Apparemment, il n'y a pas de questions. Il n'y a plus de questions. De toute façon, on a لاحقين قريب 1 heure, donc قريب la fin تاع le live تاعنا. إذا عندكم d'autres questions, vous les posez maintenant باش نريبونديو لكم. بارطاجيو ديروا جيم وكومونتيو باش نرفدوا هذا البروجي اونصومبل باسكو هذا البروجي راهو ديستيني ليكم. وما تنساوش باللي راح نلونسيو ثاني دي ورك شوب ان شاء الله سفيان. فوالا ما تنساوش اللايف تاع غير غدوه ان شاء الله. راح يكون ان شاء الله ان لايف ان شاء الله سامدي. فوالا سامدي راح يكون لو سوجي تاع وليد c'est comment créer votre site web. Quels sont les outils à utiliser باش تكري السيت ويب تاعك انت بيرسونيل ولا تاع لونتربريز. يعني تكريه انت وحدك. و سي بريفي ان شاء الله راح يكون ورك شوب تما غدوه ان شاء الله بليتو غير غدوه ان شاء الله ساندي راح تكون لا بارتي تما تيوريك ويكون ورك شوب ويكون غراتوي ان شاء الله. دونك وين فوزالي ابليكي هذاك واش هضرنا في التيوريك. فوالا بون عندي une question من ريجي apparemment. Donc يقولوا لي بلي كاين d'autres questions. On va les consulter dans un moment. Bon, apparemment il y a des personnes qui s'intéressent pour le workshop. Déjà on a une inscrite. Je ne vois pas d'autres questions. Apparemment, on a mis la prochaine à retard. Upwork. Où شرايك Upwork. Freelancer Total. هادو سي دي بلاتفورم جو بونس. ما نعرفهمش. خويا عبد المجيد ما نعرفهمش. ما نعرفهمش دونك هكا علمتنا. حميد سيارة. Je ne vois pas la question تاع حميد سيارة. معليش خونا عبد المجيد راك على وريتنا دوطخ بلاتفورم وهذه حاجه مليحه باسكو لو بوت تاع البروجي هذا تاع المال ديجيتال سي ليشونج بيناتنا دونك تمدوا لنا ونمدوا لكم و في افونسي لي شوز و في فولغاريزي كيما نقولوا هذا الدومين ديجيتال وكامل باش يتوشي ان بلو لارج بوبليك ونحوا لي زامبيغويتي اللي كاين في هذا الدومين ونطلعوا النيفو تاع الديجيتال بيان سور تاع الديجيتال اون الجيري. بارك الله فيك اخينا عبد المجيد. الاخ فارس ما غاديش نشوف لي كيسيون دونك ماذا بك تقول لنا لا كيسيون جوستومون وشنو هي الا تقدر تقولها لي برك. Quelles sont les qualités d'un bon freelancer et comment le freelancer doit soigner son image et pour sa réputation. Très bien. Donc la question grosso modo كيفاش يكون فريلانس كومون تسمى كيفاش يكون فريلانسر دو كاليتي grosso modo هذه هي. دونك ان فريلانسر دو كاليتي كيما اون انتربريز واش معناتها اون بيرسون دو كاليتي في الدومين بروفيسيونيل سيك واحد اللي ريسبكتي لي ديلي تاعو سيك واحد اللي كيما يقولوا ما يسوريستيميش لو كو فينانسي تاع الخدمه تاعو و سي كالكان دو سيريو وكيما قال سفيان مقبل هضر على السيبور مو ابخي ليفريزون c'est quelqu'un qui assure le support après livraison. دوكا لو سيبور هذاك يكون غراتوي ولا بايون مي لازم يكون فوالا غراتوي ولا بايون على كل حال سي نونطونط كيما قلنا هاد الفريلانس سوجو بزاف بين نونطونط انتر الكليون وهذاك البريستاتير هذاك. Je pense que c'est un point très très important. La majorité des clients على كل حال ينساوه c'est que ce soit une agence ou un freelancer لازم يهضروا على هذا السيبور تكنيك ابري اسكو راح يكون بايون لا دوري تاعو وشنو هما لي طاج تاع هذا السيبور تكنيك فهمني سي نورمال توصون بور كيما نقولوا كي تلحق في لا كولابوراسيون اذا كانوا لي تيرم بيان ديفيني دي ديبار تما لك راح تاسيري اون بون كيما نقولوا كولابوراسيون في لي طاج هذوك ولا في الاخ امين قال لك comment faire pour éviter de se faire arnaquer quand on est freelancer. Comment éviter لازم خويا امين دير دي موان تشوف انت كيفاش دير
سوا تدي اون افونس وما تليفريش كاع الخدمه تاعك حتى تقدر تكري دي بالي فوالا تكري دي بالي دونك تدخل السوفير يا ميزور راك تافونسي في الخدمه تاعك باش كما يقولوا مام اذا ما كملكش اون بارتي حتبقى اون بارتي صغيره. اذا كنت تخدم في الديفلوبمون ولا تقدر اذا كنت تخدم في اللوجيسيال تقدر دير دي كلي لاكتيفاسيون غير تكون غير افيك اون كلي ولا اذا كنت تخدم في الويب تقدر دير دي باك دور اذا كنت تخدم في لي زابليكاسيون موبيل ثاني تقدر دير دي كلي ولاكتيفاسيون تكون اون لين. فوالا هذه في الكوتي تسمى ديفلوبمون. في الكوتي جرافيك ما تمدش لي فيشي سورس دير لهم واتر مارك من الفوق. شوف كيفاش تبروتيجي روحك يعني دوكا ما نقدروش نهضروا على كاع لي زاكتيفيتي كل واحد يشوف كيفاش اورغانيزي روحو دو تيل سورت وين ياسوري لو بيمون تاع الطرافاي تاعو في لافان تاع في ديلي كونفيني. Très bien. Bon, Zaki هضر قلنا بلي ما كاش صون جوستومون نفيريفيو اسكو كاين صون لا لا لا. اخفارس كاين صون؟ نعم. صون كاين؟ Très bien, ok. كاين صون بالك راه ناقص كيما قلنا لكم صرنا بروبليم تكنيك مع الميكروفون ما راهوش يمشي دونك انا اون ايتي اوبليجي نوتيليزيو الميكروفون تاع لو لابتوب. فوالا بون اخذ ما نقدروش نقراو لو نون تاعو بيسك كتبون تفينا. فوالا اونتي فينال قال لك دير لنا ان ريزوم هذا وين الحق. عجبتني انا عجبتني لا كونكلوزيون دونك لا كونكلوزيون ونكملوا بيسك رانا فتنا لو ديري دونك غروسو مودو الفريلانسر اون الجيري في ستاتيو جيريديك ما عنده كان ستاتيو جيريديك كاين دي بلاتفورم كي اون بري لينيسياتيف اللي باش يلعبوا الانترميديير اونتر لي فريلانسر ولي كليون فينو دونك يغارونتيو هذيك لا بون كيما نقولوا كولابوراسيون بيناتهم. ان فريلانسر ولا ان اونتربريز كي شوازير هنا كيما يقولوا اذا كان فريلانسر عنده اون بون ريبيوتاسيون ولا اون كونيسونس pourquoi pas un freelancer parce que كما قلنا لو كو راح يكون هابط وحضرنا ثاني قلنا فوالا غروسو مودو تسمى الفريلانسر في سي دوماج برك في الكوتي جوريديك اللي ما يقدرش يكون عنده ان ستاتيو وين يقدر هو يفاكتوري تسمى يلي كونسيديري كوم ايتون بروفيسيونيل في الدومين نيمبورت كال دومين ماش نهضروا غير على الديجيتال ولا نيمبورت كال دومين وين يقدر يكون كونسيديري كوم ايتون ان بروفيسيونيل وين يقدر يفاكتوري ويخلص لي زامبو ويكونتريبيوي في الدومين تاعو. عبد النور وشعبان هذا قال لك وليد مازال هذا يعرفني ايدونتيتياك هذا كنت نلعب مع لي جو بكري كونيسونس. فوالا اون سالو الاخ عبد النور عبد الرزاق ثاني. apparemment il y a plus de questions. فريهالي نو فيليسيت بور هذا اللايف يعطيكم الصحه انتم تانيك اللي درتو لا بروميير بلاتفورم اوبيراسيونيل في هذا الدومين هذا تاع لو فريلانسر. بون جو راجوت تانيك ان اوتر بوين اللي ماذا بيا لو كان تناقشنا فيه. Le client, généralement, il y a des clients qui disent avec une idée, un projet, il y a des clients qui disent pour le conseiller aussi. Où je pense que le conseiller est du côté de l'agence ou moins du côté d'un freelancer. Est-ce que c'est vrai ou pas? هذه سي فري انا على بالي بلي سفيان هنايا كي مدينا بزاف لافونتاج للفريلانسر كون حاب يميل لونتربريز دوك هكذا دونك وي افيكتيفمون سفيان سي فري كو ما تقدر تطيح مع فريلانسر اكسبيريمونتي وين الكونساي تاعو راح يكون بلوز ايغيزي كون اجونس يعني هذه كيما قلت لك شوف ما تقدرش تقول فريلانسر خير ولا لاجونس خير دونك سي او كا بار كا دونك نتايا اذا كان فريلانسر سيريو عنده اون بون ريبيوتاسيون عنده دي بري كوريكت علاش ما تخدمش معاه واذا كانت اون اجونس اللي كانت قد كيما نقولوا قد البروجي هذا اللي راك حاب انت ترياليزيه pourquoi pas une agence donc تريح او كا بار كا كيما قلنا. En tout cas, il faut يزم على كل حال يديتيرمينيو كاع لي بوين يزم يهضروا عليهم افون فوالا لو بري effectivement des paliers des délais aussi des délais et puis normalement ça ne aura pas un problème. Je connais une bonne entente. Une bonne entente, voilà. Et surtout, il a خدموا une agence, il y aura carrément un contrat. Il y aura carrément un contrat. وان شاء الله الدوله تاعنا دير دي زيفور تسمى ليطا تاعنا دير دي زيفور وين الفا ستركتوري هاد
لو ستاتي تاع الفريلانسر واللي يقدر هو يفاكتوري بوركوا با. سي ان بروفيسيونال اللي لازم يأوفري في الدومين تاعو يمد لاتوش تاعو في الدومين تاعو يكونتريبيو. تري بيان تري بيان. دونك نكونكليو نكلوتيري وصافيان. Bon, mais pour le Naga, merci. Mais je ne trouve pas beaucoup de boîtes de développement. Pourquoi on ne trouve pas beaucoup de boîtes de développement ici en Algérie? شكون اللي بوز لا كيسيون؟ نساو في ياسين. ياسين. خويا ياسين كاين سي فري كو كيما قلنا لو نيفو تاع الديفلوبمون بالك ما راهوش في لا نورم تسمى كيما نقولوا انترناسيونال ولا ما راناش بالك مي كاين صدقني غير كاين وكاين ميم دي فريلانسر ملاح دونك جو بونس انا il faut garder espoir كاين لي بوات دو ديفلوبمون دونك اذا حبيت ترياليزي ان بروجي وكاين دي فريلانسر اللي راح ياكومبانيوك باش ترياليزي البروجي تاعك. تري بيان. عبد النار وشعبان واش قلت لهم قبيلات بلي اسمه يزيد ثاني؟ لا عبد الرزاق. عبد الرزاق او زاد لك ياسين ثاني قال لك وليد ياسين ما تري بيان. ماشي خويا عبد الرزاق. دونك جو بونس كو اون فا كلوتوري. فوالا ما تنساوش ديروا لنا جام وبارطاجيو وسويفيونا وما تنساوش اللايف تاع نهار السبت ان شاء الله اللي راح كيما قلنا لكم يكون لو تيتر تاعو سي كومون كريي فوتر سيت ويب دونك نديروا لكم لا بارتي تيوريك تاع كيفاش تكريو سيت ويب تاعكم وشنو لي زوتي اللي لازم تيليزيوهم وان شاء الله نديروا لكم ان ورك شوب وين غراتوي بيان سور ان ورك شوب غراتوي وين راح تشوفوا كيفاش تكريو فوتر سيت ويب نتوما. ميرسي وليد يعطيك الصحة. صحة سفيان. يعطيكم الصحة نتوما تانيك اللي تبعتونا ويعطيكم الصحة اللي بوزيتو هاد لي كيسيون. جيسبر كون ا بو ريبوندر ا توت فو كيسيون. ان توكا ميم اللي ما تبعوش اللايف يقدروا يبوزيو دي كيسيون ونجاوبوا عليهم ابري. بيان سور. فوالا. واللي ما شافوش اللايف من الاول يلقاوه في نوتر شان يوتيوب ومن بعد نحطوا لكم لو لين تحت. تري بيان. دونك ماذا بكم ديروا ابوني في لاشين وتبعونا صامدي ان شاء الله غير غدوه رانا رايحين نديروا ان لايف كيما قال لك وليد على لا كرياسيون تاع لي سيت ويب دونك vous pouvez créer votre propre site web وراح يكون موراه ورك شوب اللي vous allez mettre carrément en pratique واش قلنا في اللايف ان شاء الله. وسمحوا لنا تانيك على لي زيرور تكنيك على لي بروبليم تكنيك ويعطيكم الصحه. ميرسي وعلى خير. على بروشين ان شاء الله. باي وعلى خير.